അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു. ഇൻഷാ അല്ലാഹ് ദിവസവും ചൊല്ലി വരാറുള്ള നമ്മുടെ മജ്ലിസിലേക്ക് പ്രവേശിക്കുകയാണ്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. ഇലാ ഹദ്റത്ത് നബിയിനാ വ ശഫീഇനാ വ ഹബീബിനാ വ സയ്യിദിനാ മുസ്തഫ മുഹമ്മദിൻ സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലം. അൽ ഫാത്തിഹ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. وإلى حضرة جميع الأنبياء والمرسلين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നമ്മുടെ മജ്ലിസ് ഖബൂൽ ചെയ്യുമാറാകട്ടെ. ആമീൻ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. അല്ലാഹുവേ, ഞങ്ങൾക്ക് സ്വലാത്തിനെ കബൂലാക്കണേ റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ദിവസവും 100 സ്വലാത്ത് പതിവാക്കുന്നവർക്കല്ലോ അവന്റെ 100 ആവശ്യങ്ങളല്ലോ നീ നിറവേറ്റി കൊടുക്കുന്നതാണല്ലോ. അല്ലാഹുവേ, അതിൽ 70 ആഖിറത്തിലേക്ക്, 30 ആവശ്യങ്ങൾ ദുനിയാവിലേക്ക്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളുടെ ആവശ്യങ്ങളൊക്കെ നീ പൂർത്തീകരിച്ചു തരണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ, ഞങ്ങളെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. പങ്കെടുക്കുന്ന സഹോദരന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ, മുറാദുകളൊക്കെ നീ ഹസിലാക്കി കൊടുക്കണേ അല്ലാഹുവേ. 100 സ്വലാത്ത് ദിവസവും പതിവാക്കുന്നവർക്ക് അല്ലാഹു ഒരുപാട് മഹത്വങ്ങളാണല്ലോ. അല്ലാഹുവേ, ദിവസവും 100 സ്വലാത്ത് ചൊല്ലുന്നവന് അല്ലാഹുവേ ഒരു ദിവസത്തിൽ ചൊല്ലിയാൽ അല്ലാഹുവേ അന്നത്തെ രാപ്പകല് ഇബാദത്ത് ചെയ്തുകൊണ്ട് നിത്യമായവനെ പോലെയാണെന്ന് മഹാന്മാരായ മഹത്തുക്കളായ ആളുകൾ പഠിപ്പിച്ചതാണല്ലോ. അല്ലാഹുവേ, സ്വലാത്ത് ദിവസവും 100 ചൊല്ലിയാൽ എന്തെല്ലാം മഹത്വങ്ങളുണ്ടോ എല്ലാം ഞങ്ങൾക്ക് നീ നൽകണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിലൂടെ ഞങ്ങളുടെ പ്രയാസങ്ങൾ നീക്കി തരണേ റഹ്മാനെ. ദുആ കൊണ്ട് വസിയ്യത്ത് ചെയ്തവരുടെ മുറാദുകളൊക്കെ റബ്ബേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ എല്ലാവരുടെയും വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണേ റഹ്മാനെ. ഈ ചൊല്ലിയതിനൊക്കെ സവാബ് മുത്തുനബിയുടെ ഹദറത്തിലേക്ക് നീ എത്തിക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഞങ്ങളിൽ മരണപ്പെട്ടു പോയ ഖബറിൽ ഇതിനൊക്കെ സവാബ് നീ നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങളുടെ ജോലിയിലെ, ഇൽമിലെ, കുടുംബജീവിതത്തിലെ, സമ്പത്തിലെ, സമയങ്ങളിലെ, ആരോഗ്യത്തിലെ സർവ്വ മേഖലകളിലും റബ്ബേ നീ ഹൈർ ബറക്കത്ത് നീ ഏറ്റി തരണേ അല്ലാഹ്. آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم الله ഞങ്ങൾ ചൊല്ലി 100-ലധികം സ്വലാത്ത് റബ്ബേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബറകത്ത് കൊണ്ട് നിങ്ങളുടെ ഇരുലോകവും നീ വിജയികളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് മനസ്സിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ് ഈ മജ്‌ലിസിനെ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള മജ്‌ലിസുകളിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന പ്രേമിക്കുന്ന അവിടുത്തെ ഇഷ്ക് ചെയ്യുന്ന ആളുകളുടെ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് ഹബീബായ തങ്ങളെ സ്നേഹിക്കുന്ന അവിടുത്തെ അശഖീങ്ങളുടെ മുഹിബ്ബീങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെ മുഴുവൻ ആളുകളെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ് ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളിൽ നീ നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ അമലുകളൊക്കെ എന്തെല്ലാമെന്ന അവസ്ഥ ഞങ്ങൾക്കറിയില്ല അല്ലാഹ് ഒരുപാട് പ്രതീക്ഷയാണ് സ്വലാത്ത് റബ്ബേ സ്വലാത്തിന്റെ ബറകത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ അമലുകളൊക്കെ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ് സ്വലാത്തിന്റെ ബറകത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ രോഗങ്ങൾക്ക് നീ ശിഫ നൽകണേ അല്ലാഹ് അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബറകത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ മനസ്സിൽ എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ നീ നിറവേറ്റി തരണേ റബ്ബേ അല്ലാഹുവേ രാജാധിരാജനായ അല്ലാഹ് അല്ലാഹുവേ സ്വലാത്തിന്റെ ബറകത്ത് കൊണ്ട് ഞങ്ങളുടെ വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീ മാറ്റി തരണേ അല്ലാഹ് ചൊല്ലിയതിനൊക്കെ സവാബ് ഞങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയവരുണ്ട് ഉപ്പ മരണപ്പെട്ടവരുണ്ട് ഉമ്മ മരണപ്പെട്ടവരുണ്ട് ഭാര്യ മക്കള് സന്താനങ്ങൾ അയൽവാസികള് അങ്ങനെ ഞങ്ങളെ കൂട്ടുകുടുംബങ്ങളിൽപ്പെട്ടവര് സഹോദരങ്ങളെ സ്നേഹിതന്മാര് സഹോദരിമാര് അല്ലാഹുവേ ആരൊക്കെ ഞങ്ങളിൽ നിന്ന് മൺമറഞ്ഞു പോയിട്ടുണ്ടോ എല്ലാവരുടെയും ഖബറിൽ റബ്ബേ നിന്റെയൊക്കെ സന്തോഷം നീ നൽകണേ അല്ലാഹ് آمين برحمتك يا أرحم الراحمين إن شاء الله منظور اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله
വസഹ്ബിഹി വസല്ലിം. അല്ലാഹ് നീ സ്വീകരിക്കണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന മുഴുവൻ ആളുകളുടെയും മനസ്സിലുള്ള എന്തെല്ലാം ഹലാലായ മുറാദുകളുണ്ടോ അതൊക്കെ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ നീ നിറവേറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സമാധാനം നൽകണേ അല്ലാഹ്. ടെൻഷനുകൾ നീ മാറ്റി കൊടുക്കണേ അല്ലാഹ്. മനസ്സിനകത്തുള്ള നീറുന്ന പുകയുന്ന വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളും സങ്കടങ്ങളും എല്ലാം തീർത്ത് നീ റാഹത്തും സന്തോഷവും നീ നൽകണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്ന ഒരാളെയും റബ്ബേ നീ വെറുതെയാക്കല്ല റഹ്മാനെ. അല്ലാഹുവേ പങ്കെടുക്കുന്നവരൊക്കെ നീ ഏറ്റെടുക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഇതിൽ ചിലവഴിക്കുന്ന സമയം ആരോഗ്യം സമ്പത്തും അതുപോലെ ലൈക്ക് ചെയ്യുന്നത് ഷെയർ ചെയ്യുന്നത് പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകുന്നത് അല്ലാഹുവേ എല്ലാം നീ ഖബൂലാക്കണേ അല്ലാഹ്. അതെല്ലാം ഹബീബിനോടുള്ള കൂടുതൽ ഇഷ്ടിനുള്ള കാരണമാക്കി തരണേ റബ്ബേ. അല്ലാഹുവേ ലൈക്ക് ചെയ്യുന്ന ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക് നീ ധാരാളം നൽകണേ അല്ലാഹ്. നമ്മുടെ ആരോഗ്യം ചിലവഴിച്ച് സമയം ചിലവഴിച്ച് ഞങ്ങൾ ചെയ്യുന്ന പ്രവർത്തനങ്ങളും അല്ലാഹ് നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. നിന്റെ ആഖിറത്തിലേക്ക് ചെല്ലുമ്പോൾ വലിയ അമലുകളുടെ കൂട്ടത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ റബ്ബേ. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഇതിലോക വിജയം നൽകണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹുവേ ആഖിറത്തിൽ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാൻ സലാമത്താക്കി തരണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളെ ഒരു വട്ടമെങ്കിലും കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്. ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടി ചൊല്ലുന്ന സ്വലാത്തുകളും ലൈക്ക് ചെയ്യുന്നതും ഷെയർ ചെയ്യുന്നതും പ്രോത്സാഹനങ്ങളൊക്കെ നൽകുന്നത് ഹബീബിനെ കാണാൻ നീ കാരണമാക്കി തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക് ധാരാളം ഞങ്ങളുടെ ഹൃദയങ്ങളിൽ നീ നൽകണേ അല്ലാഹ്. മുത്തുനബിയുടെ ശഫാഅത്ത് കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ ഞങ്ങൾ എന്തെല്ലാം ഈ മജ്‌ലിസിൽ നല്ല ഉദ്ദേശത്തോടു കൂടി ചെയ്യുന്നുണ്ടോ അതൊക്കെ ഹബീബിനെ കാണാൻ, ഹബീബിന്റെ കയ്യിൽ നിന്ന് ഹൗദുൽ കൗസർ കുടിക്കാൻ, അർശിന്റെ തണൽ കിട്ടുന്ന വിഭാഗത്തിൽ ഉൾപ്പെടാൻ, സിറാത്ത് പാലം വിട്ടുകിടന്ന സ്വർഗീയ പൂന്തോപ്പിലെത്താൻ അല്ലാഹുവേ പ്രവർത്തനങ്ങളൊക്കെ നീ അതിന്റെ ഒരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. ഈ മജ്‌ലിസിനെ അതിന്റെ ഒരു കാരണമാക്കണേ അല്ലാഹ്. آمين برحمتك يا أرحم الراحمين. نورامة الصلاة إن شاء الله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد
وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. الله നിങ്ങൾ ചൊല്ലിയ 400-ലധികം സ്വലാത്ത് റബ്ബേ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാഹ്. സ്വലാത്ത് കൊണ്ട് വിജയിക്കുന്ന മുഅ്മിനീങ്ങൾ മുഅ്മിനാത്തുകൾ അല്ലാഹ്, ആ കൂട്ടത്തിൽ സാധുക്കളായ ഞങ്ങളെയും ഉൾപ്പെടുത്തിത്താ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ ആഖിബത്തിനെ നന്നാക്കി തരണേ അല്ലാഹ്. ഈമാനി സലാമത്താക്കി താ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഹബീബിനോടുള്ള ഇഷ്ക് വെച്ചുകൊണ്ട് ഞങ്ങൾ ചൊല്ലുന്ന സ്വലാത്ത് റബ്ബേ നീ സ്വീകരിക്കണം അല്ലാഹ്. അവിടുത്തെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തില് ഈ ഞങ്ങൾ ഒരുമിച്ച് കൂടിയ മുഴുവൻ ആളുകളെയും നീ ഉൾപ്പെടുത്തണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് ഞങ്ങളെല്ലാ പ്രയാസങ്ങളും നീക്കിത്തരണേ അല്ലാഹ്. അല്ലാഹുവേ, ഖൈറായതൊക്കെ നീ എളുപ്പമാക്കി തരണേ അല്ലാഹ്. സ്വലാത്തിന്റെ ബർക്കത്ത് കൊണ്ട് അല്ലാഹ് നീ മനസ്സ് നീ നന്നാക്കി താ അല്ലാഹ്. آمين برحمتك يا أرحم الراحمين. اللهم أوسانت إن شاء الله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. 435 ചൊല്ലിയിട്ടുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് ബാക്കി ഒക്കെ ചൊല്ലണം. ആത്മാർത്ഥമായിട്ട് ദുആ ചെയ്യണം ഇൻഷാ അല്ലാഹ്. എല്ലാ പ്രശ്നങ്ങൾക്കും പ്രയാസങ്ങളും ഒക്കെ മാറിക്കിട്ടുക. ഈ പ്രശ്നങ്ങളും പ്രയാസങ്ങളൊന്നും ഇല്ലാത്ത ഒരാളുണ്ടാവില്ല എന്നാണ് എൻ്റെ ഒരു വിശ്വാസം. നമ്മുടെ പ്രശ്നങ്ങൾക്കും പ്രയാസമൊക്കെ മാറിക്കിട്ടാനും അതൊക്കെ ഇറക്കി വെക്കാനുള്ള ഏറ്റവും വലിയ ഒന്നാണ് ഹബീബായ മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളുടെ പേരിലുള്ള സ്വലാത്ത്. സ്വലാത്തിന്റെ ഫായിദ ഒരിക്കലും പറഞ്ഞാൽ നമുക്ക് പറഞ്ഞു തീർക്കാൻ കഴിയുകയുമില്ല. ഹബീബിനോട് ചോദിച്ചു ഒരാളെയും എന്താക്കിയിട്ടില്ല, വെറുതെ മടക്കി പറഞ്ഞയച്ചിട്ടില്ല. അതുകൊണ്ട് സ്വലാത്ത് നിങ്ങൾ കിട്ടുന്ന സമയങ്ങളൊക്കെ നമുക്ക് ചൊല്ലാൻ പറ്റുന്ന ഒരേ ഒരു വിഭാഗത്താണ്, നെയ്യത്തില്ലാതെ ചെയ്യാൻ പറ്റുന്ന ഒരു വിഭാഗത്താണ് സ്വലാത്ത് എന്നുള്ളത്. എത്ര വലിയ പ്രതിസന്ധികൾ ഉണ്ടെങ്കിലും ഹബീബായ തങ്ങളോട് പരിഹാരം ചോദിച്ചാൽ അതിനുറപ്പാണ് പരിഹാരം കിട്ടുമെന്നുള്ള യാതൊരു സംശയവും വേണ്ട. നമ്മുടെ ആത്മാർത്ഥതയും ഇഖ്ലാസും എങ്ങനെയുണ്ടോ അതുപോലെ ഇരിക്കും. മുത്തുനബി സല്ലല്ലാഹു അലൈഹി വസല്ലമ തങ്ങളോട് സങ്കടം പറയുന്ന ഒരുപാട് സന്ദർഭങ്ങളിൽ അതിൽ ഫലങ്ങൾ കിട്ടിയിട്ടുള്ള എത്രയോ ആളുകളുണ്ട്. ചെറിയ കുട്ടികളടക്കം വലിയ പ്രായം ചെന്നവരടക്കമുള്ളവർ. അല്ലാഹുവേ, മദീനയിലെത്താൻ ഹബീബായ തങ്ങളോട് നേരിട്ട് സലാം പറയാൻ സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ റസൂലല്ലാഹ്. സ്വലാത്തു വസ്സലാമു അലൈക യാ സയ്യിദി യാ ഹബീബല്ലാഹ്. അസ്സലാമു അലൈക അയ്യുഹൻ നബിയ്യു വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു യാ റസൂലല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളോട് നേരിട്ട് സലാം പറയാൻ അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണം റഹ്മാനേ. അല്ലാഹുവേ, ഹബീബായ തങ്ങളെ സ്വപ്നത്തിലെങ്കിലും ഒരു പ്രാവശ്യമെങ്കിലും കാണാൻ ഞങ്ങൾക്ക് നീ തൗഫീഖ് നൽകണേ അല്ലാഹ്.
ഞങ്ങളുടെ മനസ്സ് റബ്ബേ ഹബീബായ തങ്ങളോടുള്ള ആ പ്രണയം, ആ ഇഷ്ക്, ആ മുഹബ്ബത്ത് റബ്ബേ ഞങ്ങളുടെ മനസ്സിൽ നീ ധാരാളം നൽകണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹബീബിനോടുള്ള ആ ഇഷ്ക് നിങ്ങൾക്ക് ധാരാളം നൽകണേ അല്ലാഹ്. ഹബീബായ തങ്ങളുടെ തിരുനോട്ടമുള്ള ഹൃദയങ്ങളുടെ കൂട്ടത്തിൽ അല്ലാഹ് ഞങ്ങൾക്ക് നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഹബീബായ തങ്ങളൊക്കെ സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ നമ്മുടെ ഹബീബായ തങ്ങൾ അത് സ്വീകരിച്ച് ഞങ്ങൾക്ക് അതിനുള്ള പരിഹാരം നൽകുന്ന എത്രയോ മുഅ്മിനീങ്ങളുണ്ട്, അല്ലാഹുവേ മുഅ്മിനാത്തുകളുണ്ട്. ആ കൂട്ടത്തിൽ ഞങ്ങളെയും റബ്ബേ നീ ഉൾപ്പെടുത്തണം റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ ഖബൂലാക്കണം റഹ്മാനെ. ഞങ്ങൾ സ്വലാത്തിന്റെ ഒക്കെ ബറക്കത്ത് കൊണ്ട് എല്ലാ രോഗങ്ങളും റബ്ബേ നീ മാറ്റിത്തരണേ അല്ലാഹ്. വിഷമങ്ങളും പ്രയാസങ്ങളൊക്കെ നീ തീർത്തു തരണേ റഹ്മാനെ. സ്വലാത്ത് ചെല്ലുന്ന അവിടുത്തെ ആശിഖീങ്ങൾ മുഹബ്ബീങ്ങൾ സ്വലാത്ത് വല്ലാത്തൊരു മധുരമാണ്, വല്ലാത്തൊരു സമാധാനമാണ്. സ്വലാത്ത് ചൊല്ലുന്നവർക്ക് അതൊരു ഭയങ്കര ലഹരിയായിട്ടുള്ള ഒന്നാണ്. സ്വലാത്തിന്റെ മാധുര്യം അനുഭവിച്ചറിഞ്ഞവർക്ക് സ്വലാത്തിന്റെ ആ മഹത്വം അല്ലെങ്കിൽ സ്വലാത്തിലൂടെ കിട്ടിയ ഗുണങ്ങൾ അതായത് അനുഭവിച്ചറിയുമ്പോഴേ അതിനെക്കുറിച്ച് വല്ലാത്തൊരു ഇഷ്ക്. ഒരു ദിവസം കൂടി മുടങ്ങാതെ 100 സ്വലാത്തെങ്കിലും ചൊല്ലാനുള്ള മനസ്സ് എല്ലാവരും കണ്ടെത്തണം. സമയം, പ്രത്യേകിച്ച് സമയമൊന്നും കണ്ടെത്തണം. നമുക്ക് സൗകര്യമുള്ള സമയത്ത് ചൊല്ലിയാൽ മതി. ഹബീബിലേക്കുള്ള ഒരുപാട് തവണ സ്വലാത്ത് ചൊല്ലുമ്പോൾ മുത്തുനബിയുടെ ഒരു തിരുനോട്ടം നമുക്കുണ്ടാവും. മഹ്ശറിൽ ചെന്നാലും എവിടെ ചെന്നാലും മുത്തുനബി ഇല്ലാത്ത ആ ഒരു ലൈഫ് ഇല്ല എന്നുള്ളതാണ്. നമുക്ക് ആരുമില്ല, തുണയില്ല നിൽക്കുന്ന നഫ്സി നഫ്സി എന്ന് പറയുന്ന നാട്ടിൽ നിന്ന് കാള് വരുന്നുണ്ടോ? ഒക്കെ ഞാനും നിർത്തുക. നിൽക്കുന്ന സമയത്ത് അർശിന്റെ തണല് കിട്ടാൻ, അവിടുന്ന് ഷഫായത്ത് കിട്ടാൻ, അതിനൊക്കെ മുത്തുനബിന്റെ അടുത്തേക്കാണ് പോകാനുള്ളത്. ആ മുത്തുനബിയെ കുറിച്ചുള്ള ഒരു ഓർമ്മ നമ്മുടെ ഹൃദയത്തിൽ എപ്പോഴും ഉണ്ടാകുമ്പോൾ മുത്തുനബിക്ക് നമ്മളെ കുറിച്ചുള്ള ഒരു ഓർമ്മ ഉണ്ടാകും. നമ്മളൊരാളെ കുറിച്ച് എന്നും അന്വേഷിക്കുമ്പോൾ ഒരു ദിവസം കാണാതിരിക്കുമ്പോൾ തീർച്ചയായിട്ടും അന്വേഷിക്കുമല്ലോ. അതുപോലെയാണ് അല്ലാഹ് ഹബീബായ തങ്ങളുടെ മനസ്സിലേക്ക് സ്ഥാനം നൽകണേ റഹ്മാനെ. اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. آمين برحمتك يا أرحم الراحمين. صلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا محمد نبي الأمي وعلى آله وصحبه وسلم. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على محمد يا ربي صل عليه وسلم. ദിവസം ഒരാവൊന്നും മറക്കണ്ടാനും എന്ത് ഇബാദത്തുകൾ പ്രയാസങ്ങളുടെയും സ്വലാത്തുകൾ മുടങ്ങാതെ ചൊല്ലണം. അവിടുത്തെ ആശിഖീങ്ങൾക്ക് നന്നായിട്ട് ആസ്വദിക്കാനൊക്കെ പറ്റുന്ന വിഷയമാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല ഖബൂലാക്കട്ടെ. ഇതിനു വേണ്ടി സമയം കണ്ടെത്തിയത്, ചിലവഴിച്ച ആരോഗ്യം, സമയം, അതുപോലെ ഇരുന്ന് ലൈക്കടിച്ച ആളുകളുണ്ട്, ഷെയർ ചെയ്തവരുണ്ട്, പ്രോത്സാഹനങ്ങൾ നൽകിയവരുണ്ട്. അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല പരിപൂർണമായി ഖബൂലാക്കട്ടെ. ഇരുലോകത്തും ഉപകരിക്കുന്ന അമലുടെ കൂട്ടത്തിൽ ഉൾപ്പെടുത്തുമാറാകട്ടെ. അർഹമായ പ്രതിഫലം ഇരുലോകത്തും നൽകുമാറാകട്ടെ. പ്രയാസങ്ങളും ദുഃഖങ്ങളൊക്കെ മാറ്റിത്തരട്ടെ. നൽകിയ ഓരോ കാര്യങ്ങളും അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല നിങ്ങളിൽ നിന്ന് മരണപ്പെട്ടു പോയ ആരൊക്കെയുണ്ടോ ഓരോ ഖബറിൽ അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല എനിക്ക് സന്തോഷം നൽകുമാറാകട്ടെ. ആമീൻ. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക. ഇന്നലെ ഒരാൾ ചോദിച്ചിട്ടുണ്ടായിരുന്നു, ഇത് ലാസ്റ്റ് ചൊല്ലുന്ന ദിക്ർ എന്താണ് എന്നുള്ളത്. നമ്മളൊരു സദസ്സിൽ ഇരിക്കുമ്പോ ആ സദസ്സിൽ നിന്ന് വിട പറയുമ്പോ നമ്മളിപ്പോ ഇരിക്കുമ്പോ തമാശകളും കാര്യങ്ങളൊക്കെ പറഞ്ഞു വന്നേക്കാം. അപ്പൊ അനാവശ്യമായ, അതായത് അനാവശ്യം ഉദ്ദേശിക്കുന്നത് മജ്‌ലിസുമായി ബന്ധപ്പെടാത്ത വിഷയങ്ങൾ സംസാരിച്ചൊക്കെ ഉണ്ടാവുമല്ലോ. അപ്പൊ അതിലൊക്കെ വന്നു പോകുന്ന തെറ്റുകൾ അതൊക്കെ പുറത്തു കിട്ടാനുള്ള ദിക്റാണ് നമ്മളെ അവസാനം ചൊല്ലുന്നത്. ആ സദസ്സിൽ ഇരുന്ന ആ സദസ്സ് വിടുന്നതിന് മുമ്പ് ഈ ദിക്ർ ചൊല്ലിയാൽ അവിടെ സംഭവിച്ചിട്ടുള്ള തെറ്റുകളൊക്കെ പൊറുക്കപ്പെടുന്നതാണ്. സുബ്ഹാനകല്ലാഹുമ്മ വബിഹംദിക അഷ്ഹദു അൻ ലാ ഇലാഹ ഇല്ലാ അൻത അസ്തഗ്ഫിറുക വഅതൂബു ഇലൈക. ഇൻഷാ അല്ലാഹ് അല്ലാഹു സുബ്ഹാനഹു വ തആല
നമ്മളെ മജ്‌ലിസ് ഖബൂലാക്കട്ടെ. ആമീൻ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.